Vaya, ora vera. Das vaya. ساريا بچے چوئیں گئی ہاں ہاں چوہ لگیا گاگر تو ویلی پئی ہوئی واہ آئے بھی کائن بھریا پئی تے آئے بھی بھریا پئی تے جڑے گاگر بھرین دیا او کدے گئے اج ایک راں دی گاؤں مل سی گئی یا تم یا ہن ملدا سو آ جڑی او اگے تے گاں دے بیٹھا تو تے نہیں پی چھڈ او مال گئی او مال گئی کہ تو لگا گیا نہیں میں کائی نہیں لگائی میں تو شک کہ میں تو پی گیا نہیں میں تو پیچھے دیا دان سیرا نے گاگے رہے تھے یہ دیکھتا چار سیر دو دمدہ تو دان دی کی میں بڑھائی کھلوتا ای تو تا یم دی ہے چون سیرا دی گئی تو کتنے سیر پیتا میں صحیح صحیح دستا صحیح دستا کہ ڈاؤن دو دی پیتا ہی میں سارے پی گیا کہیں جو میں آکھیا بنا پی میں کیوں پیتا ہی میں بھوک لگ گئی ہوئی ہے تیری کدی بھوک مر سی میں مٹکو راہ کوئی نہ مکھا میں باکتے دو پی رہی سا گیا کسی ویلے بڑے کھلو رہا کر انہیں بڑے کما تو ہلا تیرا کوئی نہ کوئی کدو نہ کدو کوئی نہ کوئی علامہ ہے ٹھکا کھلوتا میں ہوں بھائی گھر دی گل ہے مولا ہوں کیڑا علامہ ہے ہاں میرا دل لے اج کوئی جڑا نہ دو دو ہاں پر روزے والے نہیں دے یاد روزہ بھی کو رکھ لا چلو تم میں رکھ سا گیا کہ میری سبھی یاد آ نہ سائی ہاں تے تم میں لام شروع کر لے سا چلو تبھی یاد تا بندے دی خراب ہوے تا کوئی نہیں او تا کوئی نہیں رولا تے او جان کے نہ چھڈی پیا روزہ چلو صحیح ہے ماں وی تیرے نال نہیں بڑے رکھدا پیا چلو صحیح رہا سارا تے تیرے نال دھندا وی کرن نا او تا گال صحیح ہے یا میں تری بڑی لگدی ہے او تری لگدی ہے تے صبر نال روزہ ہوندا ہے تو ہن جھڑ پچھو کھا دی رکھے تے این تے نہیں ٹاکی لگے چلو ہلا رکھ سا گیا تم پیا نے کہ کھاد دی بوری وی دتی ہے کائی نو صادق نو نو صادق منگی آ تے میں دے چھڈی چنگا رہ گیا راہ کمین گیڑا خرخرائی مارے چا دمے مارنا چکوڑ کھوبے دا بھائی تے پتہ ہے موہ رہا ہے تے آ جا کا ہیٹ گاند بھی پیڑا بڑے اکی سے ویلے دا اوے کار دا تے کو مارے ہیں کیڑا پتہ ہے گھوڑے دا گھوڑا تین پوچھدا ہے جڑا بندا پٹھے گھتے نہ اونوں کچھ نہیں آندا ہاں چلو صحیح ہے تے ہن بھائی ویکھے نا مینوں پچھ پئی گھتے چومدی ہے چومنے نہ یا چاک ماری ہوئی مین شادی کیوں چاک مارنا ہے تیرا کوئی نہیں پتہ نہیں مرندی ہاں اے سادے کوڑ اڑ کے کیویں دا یہ سادے چوری کروں گی یہ بلا دیکھو یہ کھاد دیکھو بس بھدے تو بھاگ گئے تھے جانے سجی پر اٹور یار ادھو ویکھن ساڈے پیڑانے تے ہے ہن ادھو ویکھ لکا شپئی ہوئی ہے چلو اوے او کی اندی بلا اوے او کی کھپتا ہے ہاں او کی کھپ دے وہ آدا بے گال میرے نال کی دے گار گار گال ہاں صادق وہ آدا گار گال ہلا او بھائی اورا بھاجیا چل یہ دو دل اپ چھڈیا وی اورا بھاجیا میں مائیں نہیں رہی جاؤ ہاں او بننے نا ہاں اگلی گال تین بڑی دسے نا چنگ لگا تھا او را چا ہلا او کی بلا بن گئی آئی او کی خیر ہے اے بھارے ہاں ہلا دودھ بھارا ہاں بیڑیا کہے جو گال نہیں کہنی سرو جان بوجھ کے بھائی چا بھائی چمدا جو نہیں اوے اورا گاگر چا کے تو جُتی تا گھات لا کے او کائی نو گتنے جُتی او دے گھات لے سکوٹا دار پا دیا چلو ٹھیک ہے چنگا